سریگا کرا بجن، بارے چونیں مالی تو۔ من نزانت تو چوشیں حیوانی ئے۔ تو منا جت؟ تو نزانے من کئے آں؟ ترا فقط و فقط چہ ساعت 6ا وقت ہستے، وگرنہ یک کارے بکنو کہ تئی برات وتی دستان وت ترا بکشیت۔ تو منا جنے، ہاں؟ شر۔ کجا قبرستان بیتگے؟ ہاں؟ مریم کرا بیتگ۔ سخت مرچی گستاخے۔ بدون اجازہ من درکائے رو ڈنا۔ ادا ترا مستری مردم نی؟ من بیهوش کرتم کہ ادا فقط یک زندانی ہست۔ کاسا کارے مکن کہ بکشنے۔ اے محلہ توکا مئے آبرو مبر۔ برو گوں بٹوکا۔ نگندی دی پر درکائے بدون اجازہ من۔ با اینکہ نصابر بازیں، ولی کس را گندی پادانی خط قرمز سرا کلی آئی پادان شہ وسط غطہ کنی۔ محمد، یک عکسا سے کن۔ چہ عکسے؟ چونیں بے ناموسی این کار کرتن، عکسا پخش کرتن جنین زگے۔ بے مدل۔ یونس۔ ہاں۔ این ناکوزاک احمد گوارے۔ ہاں؟ یک سال کے پتہ دیم احمد گوارے۔ من دیست و ننستا ایتا۔ چہ خبر؟ خبر خاصی نہیں۔ یک سال سے کن تب زانے چہ خبرے۔ احمد، مثل این کہ تو اصلاً نزانے تی پس پہ چہ خاطر فوتی کرتہ۔ یہ کجا حرامزادگا پخش کتا؟ شو وت سوچ کن، تئی کہ وتی خانوادہ و بالا سرا نہ وے، بلے یہ اتفاق من کپاں۔ احمد، غیرت تو داشت کشے و جنازہ و پہ من کارے، وگرنہ وتی کشی۔ صبر کن۔ خب، ما زانے کہ ایرگیں جنین زاگے زند ہمو شما سرجالی۔ رو محمد۔ ما گاونی آبرو برم من ترا کشم۔ کوسا! حرامزادگ! حرامزادگ! ہمشے کہ من ترا گوشت، کارے کہ گوشتوں کنے، یا نا کارے کنوں کہ روچا پہ چم مگندے۔ تو انگت جانوارے مکن۔ خوبیں کاسبی ء رایت پرینتا۔ تنوں چک خانوادہ و زندگی ار خرابت کرتگ بہ وتی لجن کاریان۔ خبردار احمد گوارا خودکشی کرتہ بہ خاطر تئی حیوانا۔ تا کدین لوٹے یہ لجن کاریان؟ اگر آیا وتارا مکشتیں، تو آئی کشتگا۔ اگر تو مکشتیں، آئی برات آئی کشتگا۔ ہچ پرکے بین من و شما نیستیں۔ ولی قبول کن، آدمای کثیف و بدذاتی مثل تو باید کشگ بیاں۔ چیچو نفرا کشے؟ منی رنگیں مردم بازیں۔ من یکی کمتر۔